ناظرين شهيد صحافي ارشد شريف جي قاتلن جي گرفتاري لاء يونين آف جرنلسٽس طرفان ڪراچي پريس ڪلب آڏو احتجاج ڪيو ويو. ان حوالي سان وڌيڪ تفصيل ٻڌائي رهيو آهي ڪراچي مان ڌرتي ٽي وي جو رپورٽر بشير ميرجت. اڄ Karachi press club ۾ union of journalist پاران لالا اسد پٺاڻ جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪيو ويو آهي، اچو ته ان کان معلوم ڪريون ته هنن جو ڇا چوڻ. 2 نومبر جو جيڪو ڏينهن ملهايو ويندو آهي اهو پوري دنيا ۾ صحافت جي جرائم جي استثنا جو ڏينهن اڄ اسان منسوب ڪيو آهي شهيد ارشد شريف جي نالي سان. شهيد ارشد شريف پاڪستان جو هڪڙو جيد صحافي هيو جنهن کي هڪڙي بي دردي سان ڪينيا جي شهر ۾ قتل ڪيو ويو آهي. اسان مطالبو ٿا ڪيون پاڪستاني گورنمينٽ سپريم ڪورٽ جي معزز ججز جي سربراهي ۾ هڪڙو ڪميشن ٺاهيو وڃي جيڪو ارشد شريف جي قتل ڪيس جي مڪمل تحقيقات ڪري تاڪه پاڪستان جي جرنلسٽن کي پاڪستان جي عوام کي اصل سچ جي خبر پئجي سگهي. تو آج کا دن پاڪستان فيڊرل يونين آف جرنلسٽ ڪي ڪال پي اسي ارشد شريف شهيد ڪي ڪي نام سي منسوب ڪيا گيا اور آج همارا مطالبه يهي هي ڪي پاڪستان مين جتني ڀي صحافي قتل هوئي هين مين سمجهتا هون ڪي ان مين سي 99% صحافيون ڪي فيمليز ڪو انصاف نهين مل سڪا. اور ابھي جو رپورٽ آئي ھي دنيا ڀر ڪي اس مين ڀي يھي ڪھا گيا ھي ڪي پڇلي 10 سال ڪي دوران جتني ڀي صحافي دنيا ڀر مين قتل ھوئي ھين ان مين سي 81% صحافيون ڪو انصاف نھين مل سڪا ان ڪي قاتل سامني نھين آ سڪي. ھم حڪومت وقت سي مطالبه ڪرتي ھين ڪي ايڪ ايسا اعليٰ اختياراتي ڪميشن بنايا جائي جس پي نه صرف ارشد شريف ڪي فيملي ڪو اعتماد ھو بلڪه پاڪستان ڀر ڪي جو صحافي برادري ھي اس ڪو ڀي اعتماد ھو. ارشد شريف ھماري پھلي شھيد ساٿي نھين ھين اس سي پھلي ڀي جتني ھماري ساٿي شھيد ھوئي ھين ان ڪي ليي ھم ني نه صرف مطالبات ڪيي ھين بلڪه ان ڪي اعليٰ سطحي تحقيقات ڪا پھلي سي ڀي مطالبه ڪرتي رھي ھين ليڪن حڪومت وقت ھميشه اپني اپني اس نااھلي ڪو چھپاني ڪي ليي اس طرح ڪا ڪميشن بناتي ھي ڪي اب يا تو اس مين يا تو اس مين وو تحقيقات پراپر نھين ھوتي اور اگر تحقيقات ھو ڀي جائين تو اس تحقيقات ڪا نتيجه جو ڪڀي ڀي صحافتي برادري ڪي سامني نهين لايا گيا تو همارا حڪومت وقت سي مطالبه هي ڪي يه مت سمجهيي ڪي هم جو هي وو اس حوالي سي مطمئن هين هم اپني غم غصي کو قابو ڪيي هوئي هين اور اگر اعليٰ سطحي تحقيقاتي ڪميشن سپريم ڪورٽ ڪي چيف جسٽس يا ان ڪي نامزد ڪرده حاضر سروس جج ڪي نگراني ۾ نه بنا تو هم اس اپني احتجاج کو پوري پاڪستان تڪ انشاء الله اس کو بڙها دين گي اور اس ڪي تمام تر ذمه داري حڪومت وقت پي هوگي. انٽرنيشنل ليول جو معاملو آ پر انهي ۾ الزام اهو لڳي ٿو ته حڪومت پاڪستان جو ڪهڙو ڪردار سامهون اچي ٿو اهو تمام ضروري آ. هڪڙي صحافي جو قتل جيڪو آ سو مان سمجهان ٿو ته هڪ نارمل شيء ناهي، هڪڙو وڏو واقعو آ. انهي تي مڪمل طور تي تحقيقات ٿيڻ کپي ۽ آزاد ڪميشن ٿيڻ کپي جنهن جي تحت ان تي جو جي تحقيقات ٿيڻ کپي. جيڪڏهن اهو نه ٿيندو ته يقينن جنهن جيڪڏهن صحافين تي انهي قسم جا حملا ٿيندا، انهي قسم جا اٽيڪ ٿيندا ته پوء هن ملڪ ۾ ٻيو ڪو اهڙو ڪونهي سسٽم جو توهان جي ملڪ جي ماحول کي، توهان جي ملڪ جي سياست کي، توهان جي ملڪ جي معيشت کي، امن امان جي معاملن کي بچائي سگهي. اڄ اسان پوري پاڪستان ۾ جيڪو آهي سو مظاهرا ڪيا آهن پي ايف جي پليٽ فارم تان ۽ انشاء الله اسان کي اميد آهي ته گورنمينٽ جو ان ۾ آزاد تحقيقات ڪرائي ۽ ان جي قاتلن کي ظاهر ڪندي. صحافي اڳواڻن جون اوهان ڳالهيون ٻڌيون هنن چيو ته جيڪي حڪومت طرفان ڪميشن جوڙيو ويو آهي ان کي مڪمل رد ڪيون ٿا هنن مطالبو ڪيو ته سپريم ڪورٽ جي ججن تي مشتمل هڪ اڻ ڌري جاچ ڪاميٽي قائم ڪئي وئي جيڪا ارشد شريف جو جيڪو رائيگان خون ڪيو ويو آهي ان سان انصاف ٿي سگهي جنهن مان اسان صحافي برادري ۾ جيڪو تاء پکڙيل آهي اسان مطمئن ٿي سگهون ڪئميرا مين شاهين علي سان گڏ Bashir Mirjat Dharti T V news Karachi.